۾ P M N A chief Sardar Muhammad Bakhsh Khan Mahar U C Mithri ۾ بلدياتي چونڊن جي حوالي سان دورا ڪيا. ايس ايس نيوز جي رپورٽر گلاب علي ڪلوڙ موجب سردار محمد بخش مهر يو سي مٺڙي جي مختلف ڳوٺن شيرو مهر، مٺڙي پنچل، سهتو ۽ ٻين ڳوٺن ۾ اميدوارن جي بلدياتي اليڪشن ورڪ جي ڪيمپ جو افتتاح ڪيو. ان موقعي تي يو سي مٺڙي لاء چيئرمين جو اميدوار عبدالرحيم مهر، اميدوار وائيس چيئرمين سڪندر چاچڙ، بگو خان ڪلادي، عبدالرزاق خان مهر، محمد پناهه ۽ ٻيا موجود هئا. چيف سردار محمد بخش خان مهر ڳالهائيندي چيو ته شيرو مهر ۽ ڀرپاسي جي ڳوٺن جي عوام کي اپيل ڪيون ٿا ته يو سي مٺڙي تي پيپلز پارٽي جي اميدوارن جو ساٿ ڏئي ڪامياب ڪندا، انشاء الله اوهان جا مسئلا حل ڪيا ويندا.